اللہ تعالیٰ نے فرمایا، حضرت لقمان اپݨے پتر کوں نصیحت پئے کریندے ہن، ذرا غور کرے کہ شرک نہیں کرݨا، کیونکہ شرک ظلم عظیم ہے۔ اللہ پاک فرمیندے، اساں حضرت لقمان دی نصیحت کوں روکے چا، جیڑھیاں اڳلیاں ڳالھیں ہن، اساں او ذرا سائیڈ تے چا کیتن۔ اساں آپ ہک اپݨے بندے کوں نصیحت شروع کر ݙتی ہے۔ ہک نصیحت حضرت لقمان نے کیتی ہئی، ول جیڑھے ویلے او نصیحت تھئی ہے، او ساݙے بارے پیا کریندا، ول ساکوں خیال ہے میں وی ہک نصیحت کراں۔ اللہ دے، ول میں نصیحت کیتی ہے۔ یا اللہ، او کیڑھی نصیحت ہے؟ اللہ دے، حضرت لقمان ساݙی قدر ٻیٹھا سمجھیندا، اساں عرش توں بندے کوں پیو ماء دی قدر سمجھا ݙتی ہے۔ اے ذرا بڑی مزے دی بات ہے، میکوں تے رکوع سمجھ آئے، میں تلاوت کیتے تے میں کہ تہاݙے نال ہی شیئر کراں۔ اتھاں ہک نکتہ ہے، ذرا سمجھیں۔ میں شاید اوندا حق ادا نہ کر سکاں، کیونکہ تساں نندری تے پئے ونڄݨے، ول سارا نزلہ میرے تے ڈھاسی نا، کیونکہ تساں سارے حساب کتاب ہی کرݨن، گھڑی تے نظر ہی رکھݨی ہے۔ تہاݙا ہی تے چنڳا بھلا مسئلہ ہے، تے ہو سکدے میں حق ادا نہ کر سکاں۔ لیکن تساں احباب، اللہ دی قسم چا کے آہداں، قرآن اچ غوطہ کھا کے غور کرو نا، تے دنیا ساری تہاکوں پریشان اور غلط نظر آسی، تہاکوں سکون ملسی تاں قرآن اچ ہی ملسی۔ ٹٻا تے کھاؤ قرآن اچ، غوطہ تے کھاؤ قرآن اچ، ذرا تیراکی تاں سکھو قرآن دی، ترو تاں سہی قرآن اچ۔ بڑی چس ہے ایندے اچ، بڑا سکون ہے ایندے اچ، حال حوال ہے ایندے اچ، قصے ہن ایندے اچ، عبرت ہے، نصیحت ہے ایندے اچ۔ اگر اساں کݙاں دی اے کتاب پکڑی ہووے ہا، ترجمہ پڑھیا ہووے ہا، اللہ دی قسم ہے، قتل، چوریاں، ڈکیتیاں، شراباں، ساریاں بدمعاشاں تے ساریاں بے غیرتیاں مک ڳیاں ہوون ہا۔ لیکن ساکوں وت سمجھ نہیں آندا قرآن۔ اساں ہیں نعتیں دے ہلک تے نظمیں دے ہلک تے ݙوہڑیاں دے ہلک۔ اساں پتہ نہیں کیڑھے کیڑھے پاسے ٹر پئے ہیں۔ ذرا غور کریں۔ اللہ دے، ساݙی قدر ٻیٹھا سمجھیندا، اساں اتھائیں نصیحت روک کے اساں بندے کوں پیو ماء دی قدر سمجھا ݙتی ہے۔ اتھوں ایک ڳالھ سمجھ آندی ہے، سمجھا ݙیواں تہاکوں، سمجھ آسی؟ حضرت لقمان اپݨے پتر کوں اللہ دی قدر ٻیٹھے سکھیندے ہن۔ اللہ دے، اساں وت سمجھو لقمان دے پتر کوں اوندے ابے دی قدر سکھائی ہے۔ ایندا معنی واضح، سمجھدار ہو، جیڑھا پیو ماء اپݨی اولاد کوں اللہ دی قدر تے توحید سمجھا ڳئے، اللہ دے، ایسی اولاد کوں اساں اپݨی رحمت نال پیو ماء دا فرمانبردار بݨا ݙیندے۔ میݙا پتر پہلے مشرک بݨیا ہویا ہے، اللہ دی توحید کوں نہیں ڄاݨدا۔ اللہ دے، میں تئیں ابے دی قدر کیویں کراواں؟ جیویں میݙا کلا ہووݨ نہیں سمجھایا، ایویں میں اللہ پاک نے وی تیݙا کلا ہووݨ نہیں سمجھایا۔ پہلے سمجھاویں ہا رب کلا ہے، ول میں سمجھاواں ہا اب وی کلا ہے۔ پہلے توں ݙسیں ہا اللہ کلا ہے، میں ݙساں تیݙا بابا وی کلا ہے۔ اللہ پاک آہدے تئیں اپݨی اولاد کوں ساݙا نہیں سمجھایا، اساں وت وی نہیں سمجھایا۔ حضرت لقمان اپݨے پتر کوں ساݙی قدر ٻیٹھے سمجھیندے ہن۔ اساں انہاں دی بات روکی اے چا، اساں ول نصیحت فرمائی سے۔ یا اللہ، کیڑھی نصیحت ہے؟ اللہ دے، ووصینا الانسان بوالدیہ حملتہ امہ وہنا علی وہن وفصالہ فی عامین ان اشکر لی ولوالدیک الی المصیر۔ اللہ قرآن اچ آہدے، ہک نصیحت لقمان اپݨے پتر کوں کیتی ہئی، ٻی نصیحت اساں کیتی ہے، اے انسانا، جی پروردگارا، اللہ دے، اساں تیکوں عرش توں نصیحت کریندے ہیں، اپݨے پیو ماء نال چنڳائی کیتی کر۔